هاڻي ته پوء خير ٿي ويو ته ڳالهه ختم ٿي وئي نه ڀلا ڇو ٿو آپي مان ڪڍين منهنجا بابا. تون فون ڪري پنهنجي چاچي کي فون ڪر مامي کي فون ڪر ته توکي ٿاڻي تان وٺي وڃن. يار مون کي غلطي ٿي وئي بابا. تون بيهه ته بيهه. تون بند ڪر نه ڳالهه. ها بس مان به هاڻي هتان. نڪران پيو هوٽل تان. آواز آواز نه پيو. ڇا چئين؟ هڪڙو منٽ هڪڙو منٽ. ها يار هڪڙي چانهه ۽ ڪيڪ کڻي آ تازي چانهه هجي مٺي گهٽ هجي. چانهه ۽ ڪيڪ چيو مان ڪلو ڀڃ ٿي. اڙي هيڏي هي ڇا ڪي؟ ڇا ٿيو يار توهان کي لڳي ڇا گرڙي؟ معافي بابا. نظر ڪون ٿي پوي. سوري بابا غلطي ٿي وئي مان هيڏي گرڙي ڪئي تون به هتان ٽپي لڳي وئي غلطي ٿي وئي بابا. ٽپي ڪير پيو مان هتي بيهي ڳالهايان پيو ڏسندو آ نه ماڻهو. نه ڏٺو ته بابا خير آ يار ڀلا هاڻي گرڙي لڳي ته معافي ٿا وٺون بابا. ڏسڻ ۾ ته سلڇڻو ٿو لڳين پر پرڪار صفا بي لڇڻا اٿئي. بي لڇڻا ته تون به زبان سان سٺا لفظ ڪڍ پاڻي آ ڪو زهر ۽ تيزاب نه هجي تنهنجي ٽنگ سڙي وئي. اڙي پليت سلوار پليت ڪري ڇڏيئي. اڙي اڙي ڇو ٿو ڪري ڳالهائين پيار ۾ چيو مان ته سوري غلطي ٿي وئي ڇا ڀلا وڙهندين ڇا ماريندين ڇا خير آ پاڻي هاريو مانء جڳ کڻي منهنجي مٿان هار ڳالهه ختم. نه پوء ڏس نه. اڙي ته پوء خير ٿي ويو ته ڳالهه ختم ٿي وئي نه ڀلا ڇو ٿو آپي مان ڪڍين منهنجا بابا مان معافي ٿو وٺان پاڻي لڳو غلطي ٿي وئي معافي هل هتان. هل هل ڪنهن کهڙو ڪرين هيڏا. پري ٿي دماغ خراب ٿي ڇا نه ڪنهن مهل پري آهستي آهستي جڏهن چيو مان پاڻي. ڳالهه ٻڌ مان توسان پيار سان پيو ڳالهايان توکي جڏهن چيم. مان توکي ڪهڙو پيري ٿو پوان. اڙي هڪ اچ گل گلڙي هنئي ڏئي وري ٻيو چئين ته بيرو چانهه ڪيڪ کڻي اچ ڇا آهي. مان چيم پاڻي لڳو آ سوري ٿي وئي معافي ٿي وئي مان کان معاف غلطي ٿي وئي ڳالهه ختم. نه غلطي ائين ٿي ڇو؟ ڇو غلطي ٿي؟ ادا بندوق کڻي آ هڻ مون کي يا ايف I R ڪٽا مون کي عمر قيد ڪر بس ٺهيو ڀلا معاف ڪرڻ نه سکيا آهو ڇا؟ بابا ڏسين پيو هيڏو سارو ماڻهو آ هتان بيٺو آ نهاري به مون ڏي پيو. او منهنجا الا الائي ڇا ٿي ويو آ الائي ڇا ٿي ويو آ عوام کي. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ تون مون کي سڃاڻين ڪونه ٿو ٺيڪ آ نه. تون نئون آيو آهين هتي ها نه؟ ڪيئن نئون آيو آهيان؟ شهر آ نئون آ ڇا مان جنڊري تي ٺهيل آهيان نئون آيو آهيان. اهو ئي آ بابا معاف ڪر غلطي ٿي وئي توکي سڃاڻ امير آ غريب آ ڪنهن جو پٽ آ منهنجو ان سان تعلق ناهي تون جو منهنجو ٿيو غلطي ٿي وئي ڳالهه ختم پري وڃي نه پئو نه ڳالهين ۾ نه پئو نه. بابا تون اڄ مون سان ائين ڪيو آ سڀاڻي تان ٻيو ڪو لنگهندو ڪو پيشمام لنگهي ڪو نمازي لنگهي بس تان غل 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 ٿو. طريقو آ ڪو ٻاهر ويهڻ جو پرڪارين تان ڇا هي. ته پوء پاڻي هيو ڪو تنهنجا ڪپڙا پليت نه ٿيا. ڳالهه ٻڌ تون مونکي سڃاڻين ڪونه ٿو گهڻو پيو ڳالهائين بس ڳالهه ٿي ختم هاڻي ويهي رهه هوڏانهن ائين اٿي اٿي ناهي اچبو هڪڙو غلطي ٿي آ وري مٿان آڪرو پيو ٿي تون. هيئن ڪرين ٿو ڀلا ڇا ڀلا. الله. ڳالهه ختم ٿي وئي نه ڀلا ايڏو ٽر ٽر ڪري تون سڃاڻين ٿو تون معتبر آ ڇا ڀلا ڀلا اهڙي اهڙي ڳالهه آ وڙهان وڙهان ڪرين ٿو نه ته ڀلا چڱو. تنهنجي اها اها جيڪي عزت ڪئي مانء هاڻي اها عزت به نه ٿيندئي. هاڻي پاڻي جو جڳ به هاريندومانء گيليندومانء. نمبر بند آ. ذيشان جو بند آ هن رکيا. هي به بند آ. ٻه نمبر بند آهن الله شڪر هاڻي ڪر. تون ٿڌو ٿي هاڻي مون کي ملائڻ ڏي. گول نه ڪر. ٻئي نمبر بند جهڙي مهل بند ڪجو هلو. آ. ها ڳالهه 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 ٻڌ لکيل پڙهيل لوسي مليو آ هڪڙو. معافي. ٿورو پرتي ٿي بي پرتي ٿي بي لکيل پڙهيل لوسي مليو آ هڪ ته منهنجي سلوار تون بس ڳالهه ڳالهه ٻڌ تان موبائل موڪل ٿاڻي تان. معافي. موبائل موڪل ٿاڻي تان جلدي. معافي. دجي توکي چوان پيو. بابا غلطي ٿي معاف ڪر. شهر جو ايس ايڇ او آ مان. ها بابا معافي ڏي منهنجا ابا معافي ڏي مونکي پاڻي هار اوترو منهنجا بوٽ آلا ڪر غلطي ٿي وئي مان اهو جهيڙو ڪيان پيو ٻنهي ماڻهن تي ڪال ڪيم ٻنهي جا نمبر وڏن کي فون ڪر پنهنجن توکي ٿاڻي تان وٺي هلان. هاڻي ڇڏي بابا. چاچا کي فون لڳا مامي کي لڳا پنهنجي پيء کي لڳا فون لڳا تون. بس هاڻي مان معافي اچي وائر معافي اچي وائر هلو نه ڀڄن ٺهي ويا تي تان چئو تيار هجو ڪير آ بند ڪر يار خدا خدا ڪر. ٿاڻي تي هل تون ٿاڻي. ٿاڻي تي هل. اڙي رک هتي. معافي معافي ورجي ڳالهه تون فون ڪري پنهنجي چاچي کي فون ڪر، مامي کي فون ڪر. مان ڪنهن کي نه ٿو ڪيان. ٿاڻي تان وٺي وڃن. يار مون کي غلطي ٿي وئي بابا. تون بيهه ته بيهه. تون بند ڪر نه ڳالهه. تون سڃاڻي ڪونه پيو. بند ڪر. اڙي ڳالهه. مان معافي ٿو چوان تون هر ذري ذري تي موبائل ڇو ٿو ڪرين. پيڪيج سان. جلدي آ جلدي جلدي گهڻي دير لڳندي ڪٿي بيٺو آهين تون؟ ڇڏي ڪوئي نه اچي. ڪاٿي صحيح ٻڌاء صحيح ٻڌاء ڪٿي بيٺو آهين تون؟ اڌ چانهه هڻائين ٿو او لالچين سان. اڙي اڌ چانهه هڻائيندين تون هڪ ڪيڪ به ڪيڪ به منهنجي طرفان ڪڙائي ماني مان ڪرائي ٿو بس معافي ڏي بس 500 روپيه ڏيانء ٿو بس ٺهي وڃ. بي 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 هرو. ها بس بس هن جا وڏا آيا آهن ان سان ڳالهيون ٻالهيون ڪيان ٿو مان. ڪيڏو ڪوڙو آ ڪوئي نه آيو آ منهنجو فون ئي بند آ. اڙي تون جلدي آ جلدي آ هتي تون جلدي آ بس هي هن منهنجا هڪ منهنجي فون تي ڪوئي نه آيا. اڙي جل تون جلدي ته اوڏي او انسان ڪڙائي ٿو ماني ڪڙائي ڪرائي ٿو ڪيڪ چانهه جيڪو غلطي آ نه. آرڊر ڏيس ها آرڊر ڏيس. ڇا کائيندين ان لمٽ سان چئجانء پنهنجي پئسي. اڌ ڪلو ڪڙائي. ايڏو. اڙي ها ويا ماني هٿ ڪڍ مون وي هل اڌ ڪلو هٿ ڪڍ هٿ ڪڍ بس بس تون وي ته ٿي اڌ ڪلو ڪڙائي تون وي تون وي وي مان بيري کي چئي ٿو برياني جي فل پليٽ بيرا هيڏي آ ڪاٿي آ ۽ ڪولڊ ڊرنڪ ها ڪاٿي جي ته آرڊر ڪيو حڪم ڪيو منهنجا سائين. هڪڙو منٽ غلطي ٿي وئي آ مان معافي وٺ آرڊر آرڊر ٿو پڇي. ڇا کائيندو ڇا کائيندو. اڌ ڪلو ڪڙهائي، برياني جي فل پليٽ، ڪولڊ ڊرنڪ. مان کائي آيو آهيان هي ڪنهن جي لاء ٿا چئو. پنهنجي لاء. کائي ويندؤ؟ ادا اڌ ڪلو ڪڙهائي کڻي آ ۽ هڪڙي برياني هاف کڻي اچجانء. اوئي فل فل. هل ڀلا بابا فل کڻي آ. اڙي تون ائين مڙدي ئي نه نه مڙدي ئي نه. ويلا ائين ڪري ٺاهڻ ڪڍ. ڳالهه ٻڌ. ويهه ته ادا هڪڙي فل برياني چڪن ٿي بيف ٿي. بيف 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 ها اها هڪڙي اها کڻي اڌ ڪلو اها ڪڙهائي به کڻي آ ٻيو ۽ سلاد به هجي ان ۾ ۽ ان کان علاوه هڪڙو بروسٽ هجي ۽ ان کان علاوه ان ۾ پيس هجي هڪڙو ڳالهه ٻڌ هيڏانهن مون ڏي خيال ڪر ٻڌ ان کان مٽن مٽن گهر وارن کي گهرا هتي گڏجي کائون نه اڙي وي وي ايڏو کائي ايڏو کائي او ها امتياز ڪٿي پهتو آهين؟ بند ٿي ويو ادا کڻي آ. مون کي ته آرڊر ڏيو ٻڌايو ڇا بابا هڪڙي برياني کڻي آ. اڌ ڪلو ڪڙهائي، اڌ ڪلو ڪڙهائي. مٽن پاء، برياني جي فل پليٽ ۽ ڪولڊ ڊرنڪ ۽ هڪڙو بروسٽ ۽ هڪڙو هو جيڪو پيس هوندو آ جيڪو ها ٺهيل مرغي وارو پيس. ها ليگ پيس ها اهو جلدي آ. کڻي آ. ها. اصل ۾ ڀاء هاڻي آرڊر ڏنوسي نه ناراض نه ٿيبو آ مان ڄاڻي واڻي توهان کي نه آيو هيم غلطي ٿي وئي غلطي ۾ غلطي جي سزا وري 2000. هاڻي ڳالهه ٻڌ ٻي به گرڙي هڻي ڇڏ. اچ وٺ. ڇو؟ ٻي گرڙي چري هئا ڇا؟ هي وري وري ان جي ان کان پوء ڀلو ته ٿاڻي تي وٺي وڃي. هي ايڏو بل ڪڍيو ٿي يار خير ته آهي. اڪيلو ماڻهو آهي وي اسان پاڻ نه کائي سگهندا. ابا ٻڌو او سگرا ٻڌ تون عزت جي ٻولي نه پئي مان تنهنجي عزت ڪئي نه تنهنجي چوڻ تي ويهي رهيس چيو مان نه چيو مان ويهه ويهه چيو مان اڌ ڪلو سڄو ان کي چيو آهي هاڻي وجهان نه ڪير جوان آ؟ ماڇي. بس يار سڀ دوست هو اسان جا پاڻي پي ناراض نه ٿيندو ڪر به آرڊر ڏنو آ توهان جي لاء عزت آ غلطي ٿي وئي معاف ڪبو آ.